السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فألقي السحرة سجدا۔ سبحان اللہ۔ فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى۔ قال أآمنتم له؟ قال أآمنتم له قبل أن آذن لكم؟ إنه لكبيركم الذي علمكم السحر فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل ولتعلمن أينا أشد عذابا وأبقى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ میر و منگہیں بچ و ملوک و مہنازیں مات و گہار و مئے چک و اولاداں۔ انچو کہ اللہ رب العزت ءَ فرمان کرتگ کہ ولا يفلح الساحر حيث أتى، گوئے ہر چون بی، ہر کجا بی، سحر گرا خدا فتح نہ دا۔ نو چی گندے؟ فألقي السحرة سجدا، اے تمامیں سحرگر یکدم پہ سجدہ ءِ حالت ءَ دور دیگ بوت۔ انچو گوشے یکے چست کرت و دور داتاں پہ سجدہ ءَ۔ کہ سیدنا موسیٰ علیہ السلام ءِ ذکر خیر قرآن حکیم ءِ تہا باز جاہ ءَ کیت انت و ہر یک جاہے ءَ چہ آ واقعہ ءَ و چہ آ وہد و حالاں پہ انساناں، پہ امت محمدیہ ءَ، پہ رندی آؤکیں انساناں نوکیں دانک و نوکیں حکم و نوکیں پنت و نوکیں نصیحت۔ ادا اے اندازہ ما شما چاریں۔ سحرگر پہ سجدہ ءَ کپتنت و گوشتش کہ آمنا برب ہارون و موسیٰ، ما موسیٰ و ہارون ءِ رب ءِ سر ءَ ایمان آورت۔ فرعونی ٹیلگ در آتک کہ اے چی بوت؟ ما وی کسے بلاہیں لشکرے جمع کرتت، وی کسے بلاہیں مئے یک محنتے بوتت، اے نتیجہ در آت، اے چونیں حسابے، اے چونیں سودا؟ قال أآمنتم له قبل أن آذن لكم؟ اے چی کارے شما کو؟ شما آئی سرا ایمان آؤ چہ منی اجازت ءَ پیسر؟ یعنی پیسر چہ اشی کہ من شمارا اجازت بدیاں، شما وسر وسر بغیر منی جست، منی رضا و منگ ءَ آئی سرا ایمان آؤ۔ گڑا ادا یک رازے ہست۔ إنه لكبيركم الذي علمكم السحر۔ نوں من زاناں حقیقت چی انت۔ در اصل اے شمئے مستریں مردم انت کہ شمارا سحری سوج داتہ، شمارا سحری وانینتہ و شمئے استاد انت مستریں۔ ما نہ زانتہ، علماء گوشتہ بلکہ شما مئے مردم ئے۔ نوں بزاں حقیقت چی کہ شما ہمائی ہمراہ و ہمائی شاگرد و ہمائی مکتبی ئے۔ گڑا نوں من چون کناں گوں شما؟ فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف۔ من براں شمئے دست و پاداں چے گور و چہ گور۔ اگر راستیں دستا براں، گڑا چپیں پادا گور۔ اگر چپیں دستا براں، گڑا راستیں پادا گور۔ ہمے پیما، یکے چہ اے دست طرفا و یکے چہ آ طرف۔ یک سزائے شمارا ایش بی۔ ولأصلبنكم في جذوع النخل، پدا شمارا مچانی کنٹاں درنجان و لونجان کناں۔ گڑا شما شر زانے کہ چہ ما و چہ شما پہ عذاب دیگا کے سکتر و زوراکتریں و پہ ملک و بادشاہی دوام و پشت کپگا کئی بادشاہی و سلطنت انت کہ دائم پشت کپیت و آرا زوال در پیش نہ۔ انو اے پیم اللہ رب العزت فضل و کرم واقعہ اے پیم بیان کہ ہنچو کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ حکم آئی لٹ کہ اژدہا بوتت و آئی سحرگرانی تمامیں ساد و لٹ و ہرچی کہ آیاں جوڑ کرتت چہ وتی سحرا، ہمے مار و لولک کہ درینانا لونکا لونکا وران و ایر بران کو و پدا لٹ ہما جاہا لٹی بو۔ پس سحرگران نہ لٹی پش کپت، نہ ساد و چیلکے و نہ دگہ مار و لولکے۔ اے پیما نوں اشاں زانت کہ حق حضرت موسیٰ علیہ السلام انت و آیاں ہم بغیر دگہ تاخیری ہمے پیم، یعنی آیانی حالت بوت کہ گوشے سجدہ یا دور دیگ بوت و حقیقت دور دیگ بوت کہ آیانی ایمانی ہما عقیدہ و عقیدہ محکمی آیاں پہ سجدہ یا دور دات و آیاں چہ حضرت موسیٰ علیہ السلام مقابلہ پہ آئی اطاعت و آئی امتی بوگ و آئی ہمراہ بوگا متوجہ بوت۔ دیمے آیتاں تا انشاءاللہ گیشتر گندیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔